اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلے سارے دوستاں بھیناں بھرا کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو جی۔ اج نی ویڈیو بڑی سوہنی اور بڑی پیاری ویڈیو ہوسی۔ بالکل جناب، میں اس رستے پر موجود ہاں جیہڑا رستہ جانا جی ڈیم پر۔ بالکل اج روڈ بننی پئی اس رستے پر۔ ایہہ رستہ کافی زیادہ خراب سی، جس نی وجہ توں کافی دقت سی۔ جیہڑے ٹریکٹر آلے دوست بھرا آئے، انہاں کی ڈیم پر جانے واسطے کافی زیادہ مشکلات نا سامنا کرنا پینا سی۔ تو انہاں ساریاں دوستاں اج ملی تے ایہہ روڈ اپنی مدد آپ نے تحت اج روڈ بنانے پئے۔ تو تساں کی اج نی ایہہ جیہڑی ویڈیو ہے، او تساں بنائی دساں اور امید کرساں پسند ایسی جناب۔ جی، روڈ نا کم جاری ہے، کوئی تھوڑی دیر واسطے کم رکیا تے باقی جناب تساں کی ویو کراساں جیہڑی روڈ بنی گئی اور باقی کچھ روڈ بنسی جناب۔ ایہہ راستہ جانا پیا جی ڈیم پر، ایہہ ڈیم آلا راستہ اج بننا پیا اتھے چھترو ڈڈیال آزاد کشمیر وچ۔ ایہہ راستہ آ، ایہہ اوپر روڈ بنتی ہوئی، روڈ نال ہی نیچے راستہ کھرنا جی، ایہہ جانا منگلا ڈیم پر چھترو۔ اے تکی سکنے ہو کہ ایہہ جگہ سولنگ وغیرہ اس نی ہوئی کہ اس نے بجری پیسی، کچھ بجری پئی گئی اور کچھ جیہڑی نی او وی انشاءاللہ جلدی پئی جاسی۔ بالکل جناب، ہن تساں کی دسنے آں ساری ویڈیو اتھے تک۔ تے ایہہ اس جگہ پر روڈ جیہڑی ہے، اتھے روڈ بنسی۔ باقی اس توں پچھے تساں اگر راستہ دساں جتھوں شروع ہویا، ہن تساں کی اوہ آلا دسنے آں کہ کتنا زیادہ اتھے روڈ بنی گیا، راستہ بنی گیا اور کچھ راستہ جیہڑا او رہنا پیا۔ ایہہ تک جناب چیک کرو نا، ایہہ آلی روڈ او نیچے توں شروع کیتی نے، راستہ کافی زیادہ خراب سی۔ تک جنہاں دوستاں اپنا ٹریکٹر رکھے سے، انہاں کافی زیادہ اس جگہ پر مشکلات نا سامنا کرنا پینا سی۔ فیر انہاں ساریاں دوستاں بھراں ملی تے پیسے بائی تے اپنی مدد آپ نے تحت ایہہ روڈ بنوانے پئے۔ اور ایک اچھا قدم ہے جی، کیونکہ اتھے کافی زیادہ روڈ خراب سی اور جدوں اتھوں ٹریکٹر جانا سی تو کافی مشکلات نا سامنا کرنا پینا سی، جس نی وجہ توں جانی نقصان ہونے تک نا خطرہ سی۔ اس وجہ توں اس روڈ کی، اس راستے کی بنایا جائی رہیا تاکہ جیہڑا مشکلات سی، اس مشکلات توں بچیا جائی سکے۔ ایہہ جناب، ساری جگہ نا اوور آل ویو کرو، جتھے روڈ پئی گئی اور جتھے روڈ پیسی، اس جگہ نا ویو کرو۔ ماشاءاللہ، بڑی پیاری شخصیت جناب ٹھیکیدار نذیر صاحب وی موجود ہے۔